نوکتریں حال، بلوچستان ءِ 100 ڈیمانی آڈٹ رپورٹ دیما اتکگ۔ ہزانگ ءِ وزیر ءِ ردا 100 ءَ چہ 26 ڈیمانی جوڑ کنگ ءِ کار 2018 ءِ جاہ ءَ 2021 ءَ سرجم کنگ بوتگ اَنت۔ آئی ءِ گوشگ اِنت کہ اوشت ءِ سبب ءَ 26 کروڑ 10 لکھ کلدار ءِ گیشی بوتگ۔ اے موہ ءَ بنشون ءِ گوشگ اِنت کہ اوشت ءِ سبب ءَ پروجیکٹ امپلیمنٹیشن یونٹ ءُ سپرویژن ہرچ ءُ درچ ءَ 13 کروڑ 36 لکھ کلدار ءِ گیشی بوتگ۔ ہزانگ ءِ وزیر ءِ ردا انکم ٹیکس ءِ مد ءَ ٹھیکیداراں چہ 99 لکھ زورگ بوتگ، چوشکہ نان شیڈیولڈ ریٹ ءِ مد ءَ 11 کروڑ 26 لکھ کلدار ءِ گیشیں ادائیگی کنگ بوتگ۔ نوکتریں حال، بلوچستان ءِ 100 ڈیمانی آڈٹ رپورٹ دیما اتکگ۔ ہزانگ ءِ وزیر ءِ ردا 100 ءَ چہ 26 ڈیمانی جوڑ کنگ ءِ کار 2018 ءِ جاہ ءَ 2021 ءَ سرجم کنگ بوتگ اَنت۔ آئی ءِ گوشگ اِنت کہ اوشت ءِ سبب ءَ 26 کروڑ 10 لکھ کلدار ءِ گیشی بوتگ۔ اے موہ ءَ بنشون ءِ گوشگ اِنت کہ اوشت ءِ سبب ءَ پروجیکٹ امپلیمنٹیشن یونٹ ءُ سپرویژن ہرچ ءُ درچ ءَ 13 کروڑ 36 لکھ کلدار ءِ گیشی بوتگ۔ ہزانگ ءِ وزیر ءِ ردا انکم ٹیکس ءِ مد ءَ ٹھیکیداراں چہ 99 لکھ زورگ بوتگ، چوشکہ نان شیڈیولڈ ریٹ ءِ مد ءَ 11 کروڑ 26 لکھ کلدار ءِ گیشیں ادائیگی کنگ بوتگ۔